آخری دم کلا دوڑتا تے بابا نم کنا لیلا اے بابا نم کنا لیلا اے زندگی خوشی خنتا وٹ اللے وعدا تو دنیا اے اللے وعدا تو دنیا اے آخری دم کلا جوڑتا تے بابا نم کنا لیلا اے ابو بابا نم کنا لیلا اے زندگی خوشی خنتا وٹ اللے وعدا تو دنیا اے اللے وعدا تو دنیا اے دن خمیر بجا غلامانی دا شاعری ملتو باغبان قائم خان سے اشارہ استاد عبدل رسول باجوینا اور آواز غلام محمد ساکت را دن استاد نور احمد مینگل اور غلام حسین مینگل اور رام جانا زندگی سواد خنتا وٹ ملار غم کنے زیبانا ملار غم کنے زیبانا چھوٹے وہ نائی دا غم تان ضرورت افل دا دنیا نا ضرورت افل دا دنیا نا زندانی سواد خنتا وٹ ملار غم کنے زیبانا ملار غم کنے زیبانا چھوٹے اونا کا بھی غم تان ضرورت افق دا دنیا نا او ضرورت افق دا دنیا نا آخر دم کنا جوڑتا تے بابو نم کنا لیلا اے بابو نم کنا لیلا اے زندگی خوشی خنتا وٹ اللے وعدا تو دنیا اے اللے وعدا تو دنیا اے خاص فرمائش مولا پاشتا خانا برکت مینگر نا عبدالرشید مینگر نا بابو لبن خان مینگر نا کنا جوڑتا تے بابو نم کنا لیلا اے ہاں بابو نم کنا لیلا اے زندگی خوشی خنتا وٹ اللے وعدا تو دنیا اے ابو اللے وعدا تو دنیا اے ہا
Abdur Rasul ki zindizare Wachi masle o ghamta Wachi masle o ghamta Lasha kati khog maro khata Waqt maro akhri didan ta Abo waqt maro akhri didan ta Akhri dam kana jodta te Pabo nam kana layla خوشی خنتا ووٹ اللے وعدا تو دنیا ہے ابو اللے وعدا تو دنیا ہے اللہ